हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो। मेरे सब अरे मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो। تکلیف تلن یس ہانجور کس گئی تروری بنان ونکس لگ بھگ اگر سور یت مکمل تن وون ات سن ٹرانسفارمر ٹرانسفارمر تہ ووت تار تہ ووت پول تہ ووت مگر پتہ چھ کمن وجوہاتن پہ چھ ات کام لگان تو ونکس پانچ ٲٹھ گام یپ سفر کران چونکہ شین تہ پیو کافی پانچ شیے فٹ یپ شین اگر اس چالو گا تو اس گھن پن مسائل حل تو لہٰذا سون ڈمانڈ یہ گوس اعلیٰ حکامن تان واتن خاص کر چیف انجینئر پاور ڈیولپمنٹ ڈپارٹمنٹس یوز تین دستی پہن گھن اور پیمت اپ سڑک نو کی اس پانچن منٹن پاور تو پانچن منٹن گھان دن منٹن ٹور پانچ دہ گو پاورے آنس ٹھیک دار یہ لاگان یہ اکہ دہ لاگان اٹھن دن تھوان بیکار اکہ دہ لاگان اٹھن دن تھوان بیکار ات کر جلدی سون ڈمانڈ یہ وات نیو اعلیٰ حکامن تین یوز تین دستی پہن گھا تو تاکہ علاقہ کرہ سفر کی تروری گئی ریسنگ سٹیشنس بنان تیار کر مگر اتن پتہ کہ کمن وجوہاتن پہ چھ چالو گا۔